دوستو جلدي جلدي ۾ مان ويڊيو ٺاهيان ٿو. نجف علي سان هڪ دفعو ٻيهر مان ڏاڍي ٿي ٿو ڪيان. هن وقت اسان سڀاڻي اسان جي واپسي آهي. ان واپسي ۾ اسان اڄ هڪڙي ٽيسٽ ڪرائي سي ڪووڊ جي. ان ڪووڊ جي ٽيسٽ جي ڪري اسان ويٽ ۾ ويٺا آهيون ته اها ٽيسٽ اچي ته اسان نڪرنداسي ۽ هن وقت اها ٽيسٽ جو ميسيج آيو آهي منهنجو ته منهنجي نيگيٽو آئي آهي ۽ نجف جي اڃا نه آئي آهي ته اسان جي دماغ ۾ اهو هڪڙو خيال ويٺو آهي ته ڇو نه هن سان هڪڙو دفعو ٻيهر ڏاڍي ٿي ڪجي ۽ هي جيئن ايندو اسان اهو پلان جوڙيو آهي. هي جيڪو دوست اسان جي سامهون ڏسو ٿا اسحاق سومرو آهي جيڪو اسان سان گڏ دبئي ۾ آهي ڪافي ٽائيم کان ويچارو اسان جي ائين سمجهو خدمت ۾ آهي ته منهنجو اهو خيال ٿيو آهي ته هن وقت هن سان ڏاڍي ٿي ائين ڪنداسي جو هن کي چونداسي ته تنهنجي پازيٽو ٽيسٽ آئي آهي هينئر دبئي جي پوليس اچي ٿي جيڪا توکي ڪجهه ڏينهن ڪورنٽائن ڪندي ۽ تون اسان کان هالي پرتي ٿي ويندين ۽ مان هن کي اهو چوندس ته بابا ڳالهه ٻڌ، مان وڃان ٿو پاڪستان، هاڻي الله خير ڪري، بس هاڻي مجبوري آهي مون کي نڪرڻو آهي ۽ نڪرڻ کان پوء هاڻي هن وقت منهنجي چارجنگ به تمام گهٽ آهي، جهاز جو شور به توهان کي ايندو هوندو. هي تڪڙ ۾ مان انهيء ڪري رڪارڊنگ ڪئي، سامهون نجف اچي پيو، اچي ڪري وري هي هڪڙو مارٽ آهي، يونائيٽيڊ هيبر مارڪيٽ آهي، هائپر، هائپر مارڪيٽ آهي، هن مارڪيٽ ۾ هو هليو ويو اندر، ٺيڪ آهي، هاڻي مان هن سان ڏاڍي ٿي جو جيڪو پروگرام ۾ به هينئر هن کي ڪٽ ڪيان، ڪٽ ڪري وري جيئن هي ملندو نه، ملندو ته ان وقت مان ڪيمرا کي آن ڪندس، ڇو ته هي اندر هتان اسان اشارو ڪيوسيس، اشاري جي دوران ئي مان ڪيمرا آن ڪئي ۽ هن وقت معنيٰ منهنجو اهو آهي. ته هي جيئن موٽندو ته مان هن وقت ڊسڪنيڪٽ ڪيان ٿو ان کان پوء وري هن جي مان رڪارڊنگ ڪندم. اهو سڄو هاڻي اسحاق تي آهي ته اسحاق هن کي ڪيئن ٿو بيوقوف بڻائي ۽ ڪيئن ٿو هن سان زبردست پرينڪ ڪري. سو هن وقت هي جيئن يونائيٽيڊ هائپر مارڪيٽ مان ٻاهر نڪري ته پوء وري مان رڪارڊنگ ڪندس ٺيڪ آهي دوستو. دوستو نظر اچي پيو ۽ هن وقت مان ڪئميرا. سڏ تي ته اچ سڏين پيا ته ڪاڏي هليو وئين. بم رکيل هيو اندر. بم جي چڪر نه يار هن ميسيج آيو آ منهنجو مون ڏي هن ڏي منهنجي هن جو ڏيکاريس توهان وارو نه آيو آ. ڇا آيو؟ حيدر ۽ منهنجو آيو آ. ٻنهي جو ڪوئي ميسيج نه آيو آهي. پوء هاڻي ڇا ڪجي؟ پوء هاڻي ڪال آئي الائي ڪجهه به آهي ماڻهن جي پريشاني الله خير ڪري. ته سڀ گڏ ڪرايو اٿن هاڻي مون کي 29 تي آيو آهي هاڻي هڪ ٿيو اڃا. بس اچي وڃي دير ۾. اچي فون الائي ڪال اچي مون کي ان جي پريشاني آهي چوندو ماڻهو ڪاٿي آهن مان کي نه پريشاني. خير آ بس ڏيئي ڇڏيو. يا الله هي ڪو مسئلو ٿوري آ. فون ته ٻڌايس نه. جيڪا فون آئي آ تو ڏي. فون آئي آ فون. ها. پريشان ٿي ويو ڇڏي. بس يار خير آ پوء هلنداسين هڪڙي مسئلو ٿوري آ هلو اچو. ڇا ڪرڻو آ ڇا ڪرڻو آ مون کي ٻڌاء. هلنداسين ڪو مسئلو ناهي بابا 10 ڏينهن رهنداسين. اچو هل بابا هل. دوست آيو آهي جو چانهه وٺڻ ويو آ. چانهه وٺڻ ويو آ. ڇو؟ حالات ڪاٿي ڏنو اٿو؟ ڇا چوان ٿو؟ اسان ڏٺوسي پر مان چوان ٿو ڪير آهي شرٽ چينج لڳي پئي هتي مان ڏٺو به نه چينج نئين هتي هتي نئين لڳي آهي تان نه سڃاتو ڇا اهو؟ نه نه هن جو وزن نه ٿيو پورو يار مان کي ڇوٽ ڏنو ٿا چار ٽڪيٽا ڪري ني چار ٽڪيٽ سامان جي ٻڌائيندا وڃو باقي قسم سان ميسج ڪونه آيو خير آ اچي وڃو ته ڪيئن سڀ گڏ نه ته مان ان جي پريشاني آ. پريشاني مان کي به ٿي وئي آ. نه ڇو نه آيو مقصد. ميسيج الائي ڇو نه آيو آ. پوء ان جو هوندو نه نمبر. ڪنهن جو نمبر هوندو؟ انهن جو. اڙي بابا ڏس اسان چار سڀ گڏ ڪرايوسين نه. ها. ٻن جو آيو ٻن جو نه آيو آ. اهو انهن جي غلطي آ نه. انهن جي غلطي آ نه اسان ته نهي آهي. اها ڪهڙي ڳالهه آ. ڇا مقصد ڇا ٿا چوڻ چاهيو؟ هن کي وهم ويٺو آ ٿانء پازيٽو نه اچي ته سڙو نه اچي وڃي. نه نه منهنجو نيگيٽو اچي ويو آ. ها. الله نه ڪندو ڪنهن جي به پاسي پر مقصد اهو آ هو چون ٿا بابا توهان کي ٻڌائي ٻڌي نه پيو. نه آلاپ ڪاٿي ڏنو آ مونکي ٿورو آلاپ ٿورو ٻڌايو. آ. سگهجي اسان دنيا لاء ڳالهه ٻڌ. ڏاڍي ٿي تان سان ٿي آ ڀائو اسان کي ڇڏو اسان سان ڪندا. هن دفعي سمجهي ويو. اهو پر هن دفعي سمجهي ويو. ڀائيجان قسم سان ڪونه آيو آ الله جو قسم کڻي آيو سي ايندو. آيو ڪونهي اها پنهنجي جاء تي صحيح آ پر مان هن کي چيو ته مان اهو ٿورو پريشاني ڏيونس ٿا ٺيڪ آ ان کي مان اهو هو ٿا ڪيو پر اڃا خبر اٿو تان توهان کي مان جيڪا شيء سمجهائي نه توهان کي هن کي اهو چوڻو هو ته بابا فون آئي آ اها اهو پرينڪ هو. فون مون کي چئي رڪارڊ ڏيکار. ننڍو ٻار ته ڪونهي. نه هالي ته چئوس ها نه ته فون آئي آ ڇڙتو اچي ٿو توکي وٺڻ. اهو صفا اوور ٿي ويندو آهي.